دی آیا پو رسپاسوم بسم الله یرگیابنا رسپاسوم هر بسم الله یرگیابنا دی آیا پو گاسو چیگه زرگا انسان چیگه ستویان رو جسنارنا مریض یود نگاتو مشکلات یود جسنارنا کوی دفتوی کلا پارت بود جسنارنا دوا قد پیانو خداوند متعال فی خود کوی مریض پول جسنارنا شفا. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفلا يتدبرون القرآن. السلام عليكم ورحمة الله وبركاته. إذا تمام ناظرین کو لاگو ہر نئے پروڈکشن کا خوش آمدید زیر جوابت قرآنی سوروں فضائلی پروگرام پر سے مظاہر منتظری مشہد الرضائنا یہ خدمت اللہ حاضر سوست دیچی یہ تمام ناظرین کو خدمت دینو اول ماہ مبارک رمضانی ناتا عید سعید فطر تھونی منطق قرآنی سوروں فضائل مختلف علماء کنی زبانی ادان تک تھن چونی تھا گوہر نئے پروڈکشنی توسط دکھا انشاءاللہ الرحمن آیا سی پروگرام کو یہ تسلسل کو برقرار یغنچی ہفتی نچک انشاءاللہ علماء کنی زبانی سوروں فضائل ادان تک تھن چک پیت پیت ہوئی خلوق بیت گوانا حتماً ادان سی ویڈیو لا لائک بین شوز شیئر بین شوز جو گوانا ہفتی شب جمعی جالا جو یعنی روز جمعرات تقریباً 5 بجے کا یہ ختم اللہ ویڈیو تھن میں جو گوانا بلتیس کا زرخان مختلف ممالک کنی پاکستان ہندوستان چائنا بھوٹان یعنی مختلف ممالک کنینو بلتیس کا زرخان گواچک غتی ہمسایہ ملک ہندوستان علاقۂ کرگلی علماء کن صدیقہ بارگاہ ہے سامن الحججین علوم آل محمد حاصل بھی شخصیت گواچک نغران دوسرے حسینیہ کرگلی طرف لگ وجود ہے انشاءاللہ الرحمن علماء کنی زبانی ادان تک قرآنی سوروں میں فضائل تھن چکپیت پینگ ایسی کوشش پر جو یہ جو انگادی ہے کرگلی حسینین تھونی جو مریم مدینی مہمان شخصیت قبلہ حجت الاسلام شیخ طالب سبحانی فیقو جو السلام علیکم قبلہ ٹھیک شاہ جو علیکم السلام ورحمۃ اللہ الحمدللہ جناب علی کا پٹھیت الحمدللہ دعائی برکت جو نمنے چھو جو گیو سے یہاں آیا سی پروگرامی نے خوش آمدید زر جوابت جو دہنا دو بالا یہاں سی ناظرین کن تک سورہ آل عمرانی فضائل کن چک تھون چک لزستناری ایری انچن شزے پر جو بہت بہت شکریہ جناب جگہ مظاہر یارانا یاری ٹیم پلنگاس مہربانی زرد کی دی فرصت پتانس پویت پی و ناسان زسنارگنا دعا بینیود ہمیشہ ینتی فرس انشاءاللہ کہ سورہ آل عمرانی کچھ فضائل ثواب زسنارگنا قرات بس پیدو ینتی خدمت زسنارگنا ناظرین کلا عرض باشد جو چانا یہ کہ از سورہ قرآن سورہ آل عمرانی تیسرا سورہ پو انگان یاری قرآنی و چھو ان مت پی سورہ کو نشتیانو ندی سورہ پرسیہ سے جناب دی سورہ پولا مین تاستق پچھاسو سورہ آل عمران کرے چانا غانا یاران لا ارتاسبا جو ہر چیز شکلا مین تاستق پسوں سے جسنارنا دے مین تاست پولا وچھ تسمیہ اللہ نام گزاری دی سورہ پولا آل عمران زیس چیا آل عمران زیس در بچکنا چونکہ دی سورہ پہ انوگ حضرت مریم و خویز اسنارینا باوی پیاق من تفضل عمران زرت و حضرت عیسیٰ دی بحث پو تذکر پو قرآن یعنی دی سورہ پہ یعنی زیادہ یوت پنا دی سورہ پہ من تفضل آل عمران زرت تک پچھاسوں حضرت عمران خوی آل کن مثل حضرت مریم حضرت عیسیٰ بحث پو اسنارینا دی سورہ پہ یعنی ذکر سنسیوتاں دی فرز دی من تفضل سورہ آل عمران زس دی سورہ پو گا سوچی تلاوت بیت جسنارگنا لیک سے سفاری سنسیوت ثواب جسنارگنا منا مومو ایمہ معصومین علیہ السلام شیطانونا روایت ہائے متعدد یوم سنسیوت انشاءاللہ اس روایت نیس ینتی خدمت اللہ ارزا بس دگنا غتیز جسنارگنا دی سورہ پہ اثرات چیو جو دون گاما غتیز جسنار ذکر باشد اولین روایت پو غانی یاری پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فی اقوس کسل مولید گا سوچی گی سورہ آل عمران تلاوت بیت جسنارگنا خداوند متعال فی اقوس ہر آینا گا آیک تلاوت بیت جسنارگنا کل آیات حساب خداوند متعال فی اقوس امن نامہ جسنارگنا کھول شازدے باشد دی امن نامہ پوس روز قیامت جاک پیانوگ دی انسان پولا جسنار جہنم میں شیطانو نا نجات مشاشد
دیو ثواب چیک yang sawab cik ngane yari Imam Riza alaihi salatu wassalam fi qosi kasal moled ga su chigis surah Al Imran qiraat be jasnarikna de shakhs po jahannami mishit yanugna azad shakhan ko nishit yanugna qarar tangzre Imam Riza alaihi salatu wassalam fi qosi kasal moled و یا روایت چی که امام صادق علیه السلام فی قصه کسان مولد گا سوچی که سوره بقره نه سوره آل عمران قرائت کا تو بیت جسناریک نه خداوند متعال فی قصه ده جق پیانو که انسانی فرسایه میتن لیک سی جسمونا دخسمونا رنگ چھت نا پسینه انو ده انسان پو جسناریک نه دوبایی چات پا نوبایی پا جسن یه مرچتان اده وقت پیکا خداوند متعال فی قصه سپرین نیز سوره بقره نه سوره آل عمران جسپات به خاطر اده جق پن سپرین نیز خدا شازده باشد ده سپرین کنی جسناری نه ده انسانی که دنیاتی که آل عمران تلاوت بسیتن کون جسناری نه سایه شازده باشد انشاءالله دیوز این جسناری نه ثواب قرائت آل عمران لیکن دی سوره آل عمران یعنی غنی یرانگل ته جسناری نه دی سوره آل عمران یعنی جسناری نه 200 آیه جسناری نه یوم مسوسیات دی 200 آیا پو کل 200 آیا پو جسنا دی حساب ثواب لیکن گاہ دی سورہ آل عمران نو آیا های متعدد جو دی آیات کن خود فی نفسی قرآن دی آیات چک پو تلاوت به جسنا رگنا مثل آیت الکرسی جو دی آیت الکرسی پو گا سوچ کی تلاوت به جسنا رگنا و دون آخرین آیا پو 200 نمبر آیا پو نا سورہ دی آیت الکرسی پو آیت الکرسی پو گا سوچ تلاوت بس رنگ نہ یانو نہ بین سے شد جسنا خداوند متعال فی قصد انسان پو تمام مشکلات بلائی کو نشیتیانو کو دور بس کویان دوبارہ کوری نغز ہوئے کہ جسنا روک سکو دیو چک و دیو من ما 8واں آیا پو سورہ آل عمران 8واں آیا پو گا سوچ تلاوت به جسنا رگنا دی آیا پو رسپسم بسم الله یرگابنا رسپسم هر بسم الله یرگابنا دی آیا پوگا سوچی زرگا انسان چیگی تویان دو جسنارنا مریض یود نگاتو مشکلات یود جسنارنا کوی دل توی کلا پارتو تی جسنارنا دو وقت پیانو خداوند متعال فی قصد کوی دی مریض پلا جسنارنا شفا داد چنا هر آیات گار نرل جسنارنا خصوصیت یود لیکن امام صادق علیه السلام فی قصد کسال مولد گا سوچیس دی روز جمعه جغل جناب امام صادق فی قصه کسال مولد که امام صادق سو پیغمبر شیطانو دی روایت به نقل باشه گا سوچ که روز جمعه جغلا سوره آل عمران زر جسنارگنا خداوند متعال فی قصه کوی که صلوات درود خدا شازه باشد و دون خدای ملائک کنه جسنارگنا ده شخصی که قاری سوره آل عمران اینا کوی که جسنار درود شازه باشد تا اینکه اده جگه جمعه جگه نیماو جسنار نوب من پوساقا خداوند متعال فی قصد جسنار کوی که درود تنجو کوی جسنار ملائک کنه چانا امام صادق علیه السلام فی قصد دی سوره آل عمران یک خصوصیت کنه شیطانو نه خصوصیت یک دو اینجو گا سوچگلا تنگ دستی سونسیون نکاتو مالی مشکلات سونسیون جو یا پریشانی فوقسیوت ده شخصی که پریشانی فوقسیوتان مشکلات سونسیوتان بالخصوص مشکلات مالی دی سوره آل عمران زر جسنارگنا خداوند متعال فی قصد کوی جسنارگنا دی تنگ دستی پو ده فقر پو خوشی تیانوگنا دور گوچو دونا یک از تجربه سونس انجرت یعنی علما کنید کتاب کنید نزبری چندو تجربه سونس اندی سوره آل عمران یعنی یران استعمال بسه دو دز اسنارگنا بوسابمون که کم بخستون بس باید پلاجوب بکا خدا کن اولاد چیش از دو بابا ستا مشکلات حسابی که اده مشکلات لیو کنیده بسرین کنید دی سوره آل عمران زعفران یعنی یاری کرکومی که زبریسه گا سوچی که کلی جغت اسنارگنا خداوند متعال فی قصد انسان بولا حتما جسنارنا بوسه مثلا میگه اوچی کل جسنار شازده حتی دی سوره آل عمران اثر بودیود گاش چنگمیگ لخصوکشیگ اگر کوئی که فعل نه میوجات دزت جسنار لخصوکشیگ بد جسنارگنا دی آیا دی سوره پوزبریس دل چنگمیگ جخص با پی خاطر دل چنگماسی جسنارنا فلدار وجود چنان دی حسابی اثرات یود امام صادق فی قصد کسال بوس رفع تنگدستی یعنی سوره آل عمران سوچی جسنارنا تنگ دستی پو خوش جسنارگنا دفع گوید دور گوید و دونا اده مشکلات نه پریشانی نه شفا پو جسنارگنا خداوند متعال فی قصد کل جسنارگنا شازده باشد و گا سوچگلا حاجت یود جسنارگنا
دو وقت پیانو خصوصا دی زسنارگنا آیت الکرسی پوجو دی آیت الکرسی پوج زسنارگنا حتما زر گچوک درد گیود زسنارگنا گچوک مرش یود زسنارگنا دی انسان مرس پو اعتقاد نگم بوگا سوچی دی آیت الکرسی پو زر زسنارگنا دی آیت الکرسی پی خاطر دی انسانی زسنارگنا مرس پو زسنارگنا کوشیتیانو دور گچونید شانا كلن سورة آل عمران كلن قا سوچي غرزة زسنار قرآن أسراد يجو هر آيات دي 200 آيان ونقا آيار نرى قرآن رزسنارنا أسراد يد إن شاء الله خداوند متعال في أخبوز ينتقنا ينتي تيم بولا كامياب وموفق سجوشك وغانا يران لا ديزاتي آيات كونيكا زسنارن ديزاتي چيزات كونيكا عمل وسه إن شاء الله غانا يران دنيا دا آخرة نسكيانوك استفادة بات بخداز نتانغ عملا توفيق شجبسي والسلام عليكم ورحمة الله. بخشش قبله نمده چوجو یا قبله صاحبی سی سوره آل عمرانی وجه تسمیه جو دهن دو بالا قبله صاحبی سی بهترین نکات کنی طرف لا اور خصوصیات کنی طرف لا اشاره بینید پا گوانا گوهر نایب ٹیم لا اگلا پروگرام تک اجازت شازه بس یا جو یا خدای فقری